يعني بسم الله وسمينا ونرجع نكمش بنات العراق تحت رجلينا. يعني شيء اكيد وبالتاكيد ما غير رفع هذا المايك الرعب سيمو الدمشقي يا بعد روحي شبل من اشبال سوريا، صامت بنات العراق على البورية يا ولد ناس، ويا بنات العراقية هن من ضربات بنات العراق من عيرة منتهية. يا ولد تعالوا تعلموا من سوريا الرجولية، ولد بالو الالف عير جايين تتحدون الرعب سيمو الدمشقي ابن الدولة الدمشقية. ولد بالو العير بنات العراق من عيرة منفية، يبلعون العير مع البندقية، مدري يبلعون العير وانا هددهم بالروسية. ولد بالو الالف عير بنات العراق كلهم سكسية، او حق الرب والعباس 12 ويا بنات العراق مع الاغاني الحماسية. صامتكم 10 عيورة انتم تشحدون من عيرة ميكروبية، او حق الرب وحياة عيني. ها ولد بالو الالف عير بنات العراق شامط على اكساس خواتكم لك حاوبوا دارتكم حتى بالكرة. بنات العراق من ضربات عراق خليهم من ضربات زب يصيرون قد الهرة، انا بنات العراق نايشهم حتى يصيرون قد البقرة. او حق الرب انا نياش بنات العراق شامطهم بالبصرة. ولد بالو الالف ايراني نياش بنات العراق وشامطهم بالجرة، وصور على بنات العراق افلام سكسية بالكاميرا واشربهم القهوة المرة. متناش ويا بنات العراق وجيب لهم عيري على الصرة. ولد بالوعة الارف عراني نياش بنت عراقية جبت لها ضرة. والبنات العراق يتناوشون العرق ما يتناوشون الذرة. ها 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 ها. ولد بالوعة الالف عر بنات العراق لا تتحدوني بن سوريا. ها.